السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سلمان کراچی ولاگ 8۔ ماشاءاللہ، اڄ میں بور دے اتے آیا ہاں، میں کیتا کہ بور دے اتے نویں جاہ دے اتے ونڄ کے ولاگ سٹارٹ کراں۔ چیک کریسو تساں اتھوں ماحول اور پیارا ویو۔ باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ میری ہر ویڈیو انشاءاللہ ہݨ تہاݙے تک پہنچدی رہسی۔ میری کوشش ایہا ہے جو کیونکہ میں ہر ویڈیو تہاݙے تک بڑے آسانی طریقے پہنچا سکاں۔ باقی دعا کرو جلدی جلدی 1000 میرے سبسکرائبر پورے تھیون اور انشاءاللہ میرا ارادہ ہے کہ انہیں ویڈیو آندیساں اور انشاءاللہ تساں لوگوں دی محبت اور پیار کوشش کرو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ جیڑھے جیڑھے میرے ویور ہن، میری ویڈیو کوں واچ کریندن اور میرے کوں کمنٹ کریندن، اللہ تعالیٰ انہیں کوں خوش رکھے۔ کوشش کرو کوئی اچھے اچھے کمنٹ کیتے کرو، اچھے اچھے لائک we کر ݙتا کرو ویڈیو کوں، سبسکرائب وی کر ݙتا کرو، نال ہی گھنٹی دا ہک نشان کھڑے اوکوں دبا ݙتا کرو۔ باقی انشاءاللہ میں کوشش کریساں نویں نویں ولاگ گھن کے آساں، کیونکہ میرے کولوں اتھاں سارے کولوں تقریباً دیہات دے جیڑھے جیڑھے نظارے ہن انشاءاللہ میں تہاکوں ݙکھیساں، کیونکہ بھرپور تہاݙے لوگوں دی محبت انشاءاللہ میں انشاءاللہ ضرور جو کریساں۔ ایں ٹائم میں سولر پلیٹیں والے بور دے اتے کھڑاں، ماشاءاللہ اتھوں تساں چیک کریسو پیارا پیارا ویو ہے۔ تاں میں ہݨ اتھے اندروں وینا ٻانھاں لاتا ٻہہ کریں تے انشاءاللہ اتھاں انویٹر لڳا پیا ہے، بور چلدا پیا انویٹر دے اتے۔ ݙیکھ اے نظام ہے، اتھاں بجلی وی ہے، سارے کول ہے تے دیہات دیاں، لیکن کیونکہ دیہات دیاں جیڑھیاں چیزاں ہوسن انشاءاللہ میں تہاکوں ݙکھیساں۔ حالی میں بند کریندا پیاں، اڳتے اڄ جیڑھا جیڑھا کم کریسوں انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ باقی لو you تھی ڳیا۔ اچھا، ہک ٻئی ڳالھ تہاکوں میں ݙسائی ونڄاں جو ہݨ میں ویڈیو جتنے آندیاں پن آسن نا انشاءاللہ، او میریاں پورے اردو لینگویج دے وچ آسن۔ تو ہݨ انشاءاللہ پوریاں دے پوریاں ویڈیو میں ساریاں جتنیاں ہن، میری کوشش ہے انشاءاللہ میں اردو چ گھن کے آساں۔ انشاءاللہ اردو دے ولاگ جتنے ہوسن، این دے مقصد جتنے ولاگ آسن میرے اردو دے وچ آسن۔ سرائیکی دے وچ ہوسن لیکن کجھ تھوڑی بڑی سرائیکی، تاکہ جتنے سارے فین فالوئنگ ہے الحمدللہ تقریباً اردو ہے۔ لوگ اردو کوں زیادہ، کیونکہ اردو تو ساݙی مادری زبان ہے، لیکن اساں اپݨے علاقے دے وچ نا اردو کوں وی ٻول سڳدے ہیں، کیونکہ اردو دا ٻولݨ دا مقصد اے ہے تاکہ لوکاں کوں اردو زیادہ ݙیکھݨ والے ہوندن، او کیونکہ او دیہات دے ویڈیو کوں ݙیہدن، واچ کریندن، تاکہ انہاں کوں صحیح طریقے دی سمجھ آوے۔ انشاءاللہ میری ہݨ کوشش ہے میں سارے سارے ولاگ جتنے ہن میرے اردو دے آسن انشاءاللہ۔ این توں بعد اے ولاگ میرا تقریباً سرائیکی دا ہے، اس توں آوݨ والا جیڑھا ولاگ ہوسی انشاءاللہ میں اردو دا کریساں، ہر چیز اردو دے وچ ایہو کریساں انشاءاللہ۔ میرے تھمبنیل تے ویسے میں اردو توں لیندا رہنداں، لیکن انشاءاللہ میرا ولاگ جیڑھا ہوسی او سرائیکی دا ہوسی۔ باقی میں فی الحال کیمرہ کوں بند کراں، میں گھر پہنچ ڳیاں۔ اے سامݨے میرے کوں لڳدے کوئی جھڳڑا مڳڑا نہیں تھی ڳیا، تاں اوندی وجہ کولوں پچھے کوئی جو تھی ڳیا، تاں میں نہ آہدا۔ اے سامݨے کیوں بندے کٹھے تھئے پن دکان دے اتے، سمجھ نہیں آندی۔ اساں ایں ٹائم اتھے آئے کھڑے ہیں، بینک دے سامݨے کوئی جوان ڳیا ودا ہئی بینک دے پیسے کڈھاوݨ کیتے، تاں ایں ٹائم میں بینک دے اتے کھڑاں۔ تے ماشاءاللہ چیک کریسو۔ تے انشاءاللہ کیونکہ میں ایں ٹائم ٹبی آیا وداں، ٹبی والی سائیڈ دے اتے، تاں اتھوں دی میں کہ چلو نال روٹین شیئر کیتی ونڄوں۔ تے سامݨے بندے ٻہوں سارے کٹھے تھئے پئے ہن، پتہ نہیں کیڑھی وجہ کولوں تھئے پئے ہن، خدا ڄاݨدے۔ پتہ نہیں کہ دکان دی ابتدا تھئی ہے یا ویسے وی کوئی کم تھی سڳدے اوندی وجہ کولوں۔ تو باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتے، جلدی جلدی مارو سبسکرائب۔ جی؟ کیڑھا؟ کیندا ہے؟ اعجاز۔ ہاں، ہاں۔ اچھا۔ واہ بھائی واہ۔